تقدیر ءِ سرا ایمان آرگ۔ عن ابی عبدالرحمن عبداللہ بن مسعود رضی اللہ عنہ قال، ابو عبدالرحمن عبداللہ بن مسعود رضی اللہ عنہ گوشیت، حدثنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وهو الصادق المصدوق۔ مارا راست گوش و راست منتگیں واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ، ان احدکم یجمع خلقه فی بطن امه 40 یوما، شما مات لاپا 40 روچا مچ کنگ بے، ثم یکون علقة مثل ذلك، پدا 40 روچا بستگیں ہون بے، ثم یکون مضغة مثل ذلك، پدا 40 روچا گوشت چنڈے بے، ثم یرسل الیہ الملک فینفخ فیہ الروح، و پدا پرشتگ راہ دیگ بی، آئیا روح مان کنت۔ ویؤمر باربع کلمات، پرشتگا چار گپ نبشتگ کنگ حکم دیگ بی، بکتب رزقه و اجله و عمله و شقی او سعید۔ اشی رزق، عمر، عمل، نگبہتے یا بدبہتے بی۔ فوالذی لا الہ الا غیرہ، ہما اللہ سوگندیں کہ آئیا ابید ہچ اللہ نیست۔ ان احدکم لیعمل بعمل اہل الجنہ، شما یکے سرظاہرا جنتی عمل کنت، حتی ما یکون بینہ و بینہا الا ذراع، پہ جنتا یک دستے پشت کپی، فیسبق علیہ الکتاب، کہ تقدیر پیش کپیت، فیعمل بعمل اہل النار فیدخلها، گڑا اے دوزہی عمل کنت داں دوزہا چغل دیگ بی۔ وان احدکم لیعمل بعمل اہل النار، و لہتے سرظاہرا دوزہی عمل کن، حتی ما یکون بینہ و بینہا الا ذراع، داں دوزہا یک دستے پشت کپی، فیسبق علیہ الکتاب، تقدیر پیش کپیت، فیعمل بعمل اہل الجنة فیدخلها، اے جنتی عمل کنت داں جنتا روت۔ بخاری و مسلم۔